بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات 2 جمادی الثانی، 5 دسمبر، 21 منگھر دی تاریخ۔ میں ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ روز تقریباً ملاقات ہوندی ہے، کوئی نہ کوئی ڳالھ تہاکوں ݙس ویندوں، سݨوا ویندوں، تساں بھرپور پذیرائی کریندے پیو، ایندے واسطے تاں میں بڑا مشکور ہاں تہاݙا۔ لیکن ولا وی روزانہ دی بنیاد تے تہاݙی خدمت اچ گزارش کریندوں کہ او سڄݨ جیڑھے اڄ آئے ہوون، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب نہ ہونے کیتا، او سبسکرائب کر گھنن تاکہ روزانہ ساݙی ایہا میل ملاقات رہ ونڄے اور او ساݙیاں ویڈیوز کوں ݙیہدے رہ ونڄن۔ ہک ٻی ڳالھ وی میں ݙیہدا پیا ہم کہ ٻہوں سارے دوست ہن جنہیں چینل کوں سبسکرائب کیتا ہویا ہے، لیکن بیل آئیکن جیڑھا ہے او پریس کائن نہیں کیتا۔ اوندے وچوں نوٹیفکیشن جیڑھے ویلے آن کر کھڑے سو تے آل کر کھڑے سو، اوندا فائدہ اے ہوندے کہ جیڑھے ویلے ہی ویڈیو اتھوں اپلوڈ تھیسی یوٹیوب چینل وکھری ڳالھ تے، تہاکوں سنیہا مل ویسی کہ ویڈیو لڳ ڳئی ہے۔ میکوں کافی سارے دوست ہن جیڑھے آہدن کہ سئیں تہاݙیاں ویڈیو نہیں پیاں آندیاں اڄ کل۔ انہاں دی وجہ ایہا ہوندی ہے کہ انہیں نوٹیفکیشن آن نہیں کیتا ہویا ہوندا، ہیں واسطے سنیہا نہیں ملدا۔ ہاں، اڳوں آ ونڄے ویڈیو ݙیکھ گھندن یا سرچ کرن تے ویڈیو ݙیکھݨ کوں ملدی ہے، نہ تے نہیں ملدی۔ او سڄݨ جیڑھے بیل آئیکن کوں پریس کر کے نوٹیفکیشن آل کر کھڑیندن، انہیں کوں بر وقت نوٹیفکیشن ملدے اور روزانہ او ویڈیو ݙیکھ وی سڳدن۔ ولا اوہا گزارش کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو، چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا میں شروع کردا پیاں اڄ دی ویڈیو۔ جیڑھے دوستیں ساݙے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں دا بھرپور شکریہ ادا کرینداں۔ ساݙے ہک پاکستان دے ادیب ہن، مستنصر حسین تارڑ صاحب۔ او آہدن کہ قیامت دا تصور ہے، دوزخ دا وی ݙسایا ویندے۔ او آہدن فرض کرو کہ قیامت آ چکی ہووے اور اساں دوزخ اچ رہندے پئے ہوں۔ اے وی تاں پاسیبل ہے نا۔ اے ڳالھ میکوں کیوں یاد آئی؟ اے ڳالھ یاد ایویں آئی ہے، تساں وی باخبر لوگ ہو، سݨدے ݙیہدے رہ ویندو۔ جیڑھے جیڑھے کم لوگ دنیا دے اتے ہیں ویلے ساݙی سوسائٹی اچ کریندے پئن، انہیں کوں ݙیکھ کے او جملہ انہیں دا میکوں بڑا یاد آندے کہ تھی سڳدے قیامت آ چکی ہووے، تھی سڳدے اساں دوزخ اچ رہندے پئے ہوں۔ کیونکہ پچھلے ݙینہیں ڈسکہ دے وچ سکی ماسی، ماں سی، ماسی، اپݨی نونہہ ہی ہاسی، بھیݨ دی دھی وی تھی ڳئی ہوسی، اپݨے دھیریں دے نال، ماسیت مساتیں رل کرہیں جیڑھا اپݨی بہو دے نال ظلم کیتا ہا، او اساں چند ݙینہہ پہلے سݨیے سے کہ ہک انسان دے جسم دے ٹکڑے کر کے اوندے سر کوں جلایا ڳئے تاکہ اوندی شناخت نہ تھیوے، پہچان نہ تھیوے۔ پتہ کائنی اے جیڑھے ظلم لوگ کر کیویں گھندن۔ یقین کرو، ذہن، دل، دماغ نہیں منیندا۔ اے دوزخی لوکیں دا کم تھی سڳدے، تے تھی سڳدے اساں ولا اوہا ڳالھ کہ دوزخ اچ رہندے پئے ہوں۔ کل میں ہک خبر ݙیہدا پیا ہمی، فیصل آباد دی خبر ہے۔ فیصل آباد دے وچ ماسی دا پتر ہے، پیو ماء دا کلہا پتر ہے۔ اونکوں مسات اپݨے ݙو دوستیں دے نال رل کرہیں، گولی مار کرہیں قتل کیتے۔ قتل کرݨ دے بعد اوندا انگوٹھا کپیے نے۔ انگوٹھا کپ کرہیں اوندی لاش ٻوری دے وچ پا کرہیں دریا دے وچ سٹݨ ویندے پئے ہن۔ تے ٻاہر ڳلی دے وچ کھڑی ہوئی کار دے اتے پولیس آلیاں دی دید پئے ڳئی ہے۔ انہیں جیڑھے ویلے کار دی تلاشی کیتی، وچ لاش لاتھی ہئی۔ انہیں جائزہ گھدے، جیڑھے ویلے لاش دا انگوٹھا ہی کپیا پیا ہا۔ ہݨ او آہدن کہ پیو ماء دا کلہا پتر جیڑھا ہا، اوندا ناں ہا یاسین۔ یاسین کوں پیسے دی لالچ دے اتے ماریا ڳئے۔ پیسے آلا ہوسی شاید، پیسے دی ریل پیل ہوسی، مسات دے ڈیڈھے درد پئے ڳئے۔ او بدبخت کوں ایں کہیں نہیں آکھیا کہ مسات نال اگر یاری بݨا تے رکھیں ہا تاں پکڑدا ہی رہ ونڄے ہا، تیݙی امداد ہی کریندا رہ ونڄے ہا، تیݙی سدھ سنبھال ہی لہے ہا۔ شاید لہندا وی ہووے، لیکن انسان دی کھوپڑی اچ جیڑھا حرص ہے، او آہدے کہ میں کنوں جیڑھی مݙی ہے، ہکے لنگ چھک گھناں۔ شاید ہوں لالچ دے نظریے دے تحت اوں غریب کوں ماریا نے۔ اونکوں مار کرہیں اے ٹی ایم دے وچوں پیسے کڈھواوݨے ہن۔ ولا اوندا انگوٹھا کپ گھدے نے، ہیں نیت دے نال کہ انگوٹھا لا تے اے ٹی ایم دے اتے ولا پیسے چھکیندے رہ ویسوں وقتاً فوقتاً۔ کوئی ݙسیندے پئن کہ 10 لکھ دے قریب رقم او کڈھوائی وی ہنے۔ خیر، او گرفتار تھی ڳئن، پولیس نے انہیں گرفتار کر گھدے، انہیں جرم اپݨا تسلیم ہی کر گھدے، بھگتیسن جیڑھا کجھ تھیسی۔ میں پچھدا پیا میں کاروباری شخص کنے، کیونکہ میݙے ذہن اچ آ کہ اتنی اماؤنٹ جیڑھی ہے نا، اے ٹی ایم دے اتوں کیش نہیں کروائی ونڄ سڳدی۔ اوں کاروباری دوست میکوں اے ݙسائے کہ اکاؤنٹس ہوندن، انہیں the limit جیڑھی ہے نا، او کم و بیش ہوندی ہے۔ ودھوا سڳدو تساں۔ ہک کاروباری آدمی ہے جیڑھا مطلب ہے ملینز وچ ڈیلی دے اتے کاروبار کریندے، اونکوں زیادہ جیڑھی ہے نا فیسلٹی ݙے ݙتی ویندی ہے کہ او زیادہ پیسے ہکے ݙینہہ وچ کڈھوا سڳدے۔ ہوں میکوں ݙسائے کہ میں اپݨے اکاؤنٹ دے اتے 5 لکھ دا ودڈرا جیڑھا ہے او کروا سڳداں ہک ݙینہہ دے وچ۔ تے اکثر جیڑھے نارمل اکاؤنٹ ہوندن او 25، 30 ہزار روپیہ ہک ݙینہہ وچ گھن سڳدو، وت ٻیا ٻئے ݙینہہ گھنسو۔ اچھا، ولا میں رابطہ کیتمی ڈاکٹر دے نال۔ اوں آکھیا جی میں ٹیکنیکلی تہاکوں اے ݙس ݙیواں کہ انسان جیڑھے ویلے مردے، اوندے جسم دے وچ بلڈ سرکولیشن جیڑھے ویلے منقطع تھی ونڄے یا رک ونڄے یا ختم تھی ونڄے، اوں ویلے جسم دے جیڑھے بنیادی خد و خال ہن یا جیڑھے باریکی والے، جیویں فنگر پرنٹ ہے، اے جیڑھے ہن او مختلف تھی ویندن۔ او شاید کہیں کوں اوں کم نہ ݙیسن، کیونکہ جلد جیڑھی ہے او اپݨی ہیئت تبدیل کرݨ شروع کر ݙیندی ہے جیڑھے ویلے اوندے وچ خون نہ ہووے۔ او آہدے کہ ہک ڈاکٹر دی حیثیت نال میں اے تسلیم نہیں کریندا کہ انہیں انگوٹھا کٹ گھدے، او انہیں کوں ولا کم ہی ݙیندا رہ ڳئے، کیونکہ اساکوں سائنس اے پڑھیندی ہے کہ اے کم نہیں تھی سڳدا بعد دے وچ۔ میں انہیں کوں ݙسیندا پیام کہ سئیں اے وچوں ہک سکینڈل آیا ہا، اے فراڈ دا، کہ او سلیکون دے بݨے ہوئے جیڑھے انگوٹھے ہن نا، او بݨا گھدے نے۔ اوں آکھیا سئیں او چل سڳدن، کیونکہ اوندے اتے ہک پرنٹ ہے مستقل، او جیڑھا ہے پرنٹ تھی ویندے، او کم ݙے سڳدے۔ لیکن جیڑھی نیچرل چیز ہے، اوندے وچ تبدیلی آ ویندی۔ جیڑھے ویلے اوندے وچ بلڈ سرکولیشن رکے، اوں ویلے بنیادی چیزاں جیڑھیاں ہن، او تبدیلی آوݨ شروع تھی ویندی اور او کم نہیں ݙیندی۔ ولا اے وی میں پچھم کہ فنگر پرنٹ والے بایو میٹرک اکاؤنٹ ہی ہوندن؟ انہیں آکھیا سئیں بعض لوگ سیکیورٹی دے نقطہ نگاہ دے نال فنگر پرنٹ یا بایو میٹرک اکاؤنٹ we بݨوا گھندن۔ تھی سڳدے کارڈ ہی کوئی ساݙا چا گھنے، اوکوں کارڈ دے کوڈ دا پتہ وی لڳ ونڄے، جب تک فنگر پرنٹ بایو میٹرک نہ کریسی، او تک ودڈرا پیسے نہ تھیسن۔ کجھ لوگ سیکیورٹی دے پیش نظر ایسے اکاؤنٹ وی بݨوائے، تھی سڳدے اوندا اکاؤنٹ ایہو جہاں ہووے۔ ہݨ ڳالھ اے نہیں کڈھوا سڳدن، نہیں کڈھوا سڳدے، اے انسان دی سوچ ہوندی ہے کہ ایں تھیندا ہوسی، میں ایں چا کراں تے ایں تھی ویسی۔ لیکن ڳالھ اے کہ اوں بدبخت کوں کوئی سمجھاوے کہ تیݙی ماسی دا پتر ہے، پیو ماء دا ہک ہے، اوندے بغیر انہیں غریب والدین دا کوئی کائنی ٻیا آسرا سہارا۔ اوندے کولوں پیسے ہن تے تیݙا کیا حق ہے اوندے پیسیاں دے اتے؟ توں اے جیڑھا ظلم جیڑھے ویلے کریندا پئیں اپݨے رشتہ دار دے اتے، خون ہے تیݙا اپݨا، دور پار دا رشتہ ہی نہیں، خون دا رشتہ ہے۔ تیݙے دماغ دے وچ تھوڑا جیہاں ہی اللہ دا خوف نہیں آیا؟ ہݨ ماسی دا پتر ہووے، چاچے دا پتر ہووے، اپݨا پئے ہووے، اپݨا پتر یا اپݨا پیو ہووے، ہوں دے اتے بندہ ٹرسٹ نہ کرے تے ٻیا کہیں دے اتے کرے؟ ولا میں ہمیشہ آہدا رہ وینداں کہ سوچݨا چاہیدا ہے، جیڑھے ویلے بندے اٹیمپٹ کریندن نا کوئی کرائم کوں، اوں ویلے انہاں دے مائنڈ which اے ہووݨا چاہیدا ہے کہ جیڑھا کجھ اساں سوچیندے پیوں، اگر ایندے برعکس تھی ڳیا تاں ولا کیا تھیسی؟ تساں سݨیا ہوسی، اساں سݨیے، سیاݨے آہدن کہ جیڑھا خون ہے نا، قتل ہے جیڑھا، اے چھپ نہیں سڳدا۔ چاہے 10 سال لڳ ونڄن، 15 تھی ونڄن، 20 تھی ونڄن، ایسے ایسے طریقے دے نال اے ظاہر تھی ویندے جیندا تساں تصور نہیں کیتا ہوندا، سوچا نہیں ہوندا۔ ہݨ انہیں آرام دے نال منصوبے دے اتے عمل کیتا ہوسی، اوں غریب دی جان گھدی ہوسن، اونکوں انگوٹھا اوندا کٹ گھدن، ایں کریسوں، اوں کریسوں، ولا چائی ڄلسوں، ڄل تے نہر دے وچ سٹ ݙیسوں، کہیں کوں پتہ لڳݨا ہے۔ لیکن انہیں مار وی گھدے، انہیں پیسے وی انہیں گھن گھدن، لیکن جیڑھے ویلے نہر سٹݨ ویندے پن، ہوں ویلے قدرت جیڑھا ہے انہیں کوں پھسوا ݙتے۔ ہݨ او پیسے انہاں دے کہیں کم دے نہیں، جیڑھا بھوڳ قانونی ہے او وی بھڳیسن۔ ایویں او جیڑھی ڈسکہ دے وچ خاتون جیڑھی ہے اپݨی بہو کوں، اپݨی بھیݨ دی دھی کوں قتل کیتا ہا، اوندے جسم دے مختلف ٹکڑے کیتے نے، ٹکڑا کوئی کتھ سٹے نے، کوئی کتھ سٹے نے، تاکہ لبھ نہ سڳے۔ اوندے چہرے کوں، اوندے سر کوں بھا دے اتے ساڑ ݙتے نے کہ شناخت اچ نہ آوے، لیکن پتہ لڳ نہیں ڳیا۔ سارا اچھ اچھیواں تھی ڳئے، پکڑیج ڳئن، قانون دی ہیندے وچ آ ڳئن، ہݨ اپݨا بھوڳ بھڳیسن، دنیا دی لعنت ہی چاتی ہے نے۔ اچھا، میں تہاکوں ݙساں، تھوڑا جیہاں ماضی اچ ڄلو، کہیں بزرگ کنے پچھا ہے، کہیں مخالف کوں، کہیں کوں ذلیل کرݨا ہویا تاں گھٹیا ترین جیڑھے ہن نا مقدمے پاتے ویندے ہن انہاں دے اتے۔ ٻکری چوری دا مقدمہ پا ݙیوݨا ہے، پیسے کھا ڳئے سی میݙے، اے مکان دا سی کرایہ نہیں سی ݙتا۔ دیگر جیڑھے ہن ذلیل چھوہر بازی the case پا ݙیوݨا ہے، اس قسم دے کیس پیندے ہن۔ مر ونڄݨ ہوندا ہا بندے دے واسطے۔ بندہ آہدا میں جیل اچ ویساں، تے جیڑھے لوگ پہلے ڈھکے ٻیٹھن، او پچھسن سیدا کیڑھے جرم دے وچ جیل آیا ودی، کیا آکھساں انہاں کوں؟ ہݨ تے یار او شرم ہی کائنی رہ ڳیا۔ میں حیران ہاں، پیو کوں مار سٹیندن، اماں کوں مار سٹیندن، یا اے جیڑھا ڈسکہ اچ ظلم تھئے، اے کیا منہ ونڄ ݙکھلیسن، یا اے جیڑھا فیصل آبادی نوجوان مار ڳئے اپݨے مسات کوں، اکلوتے مسات کوں، پیسیں دے راہ دے اتے، ایندے ضمیر تے کوئی بوجھ کائنا ہوسی۔ اے آکھسی کیا ونڄ جیل دے وچ، میں کیا کر آیاں؟ ماسی دا پتر ہے، بھرا ہے، ایویں سمجھو۔ لوگ تے ہݨ ایں ذلت کوں وی، مطلب ہے، بھلا چکن۔ یار، ڳالھ اوہا ولا کہ اساں شاید دوزخ دے وچ جیندے پیوں، کیونکہ اے معاشرہ اس حد تک گر چکے کہ نوجوان خوبصورت لڑکیاں اپݨیاں غلط گندیاں ویڈیوز بݨا کے آپ ریلیز کریندیاں کھڑیاں۔ ایں کنوں ٻی وݙی دوزخ کوئی کائنا ہوسی شاید۔ اللہ تساں ساریاں کوں اپݨی حفظ و امان رکھے، تہاݙی عزت، تہاݙی جان، سارا کجھ محفوظ رکھے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ٻی ویڈیو نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔